الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والتابعين لهم بإحسان إلى يوم الدين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد قال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اچھی آواز نال سنے نبی سی دی ذات تے ٹھر ٹھر کے بلند والا پہنچا صلاۃ اج اپنے بندے شو دے چوپ بیٹھے جڑے پچھلے بیٹھے ٹیک لگے اج آئے ٹیک دیوار دی چھوڑ دے حضور دے درود سلام دا آسرا کے اندر اونچا پہنچا الصلاۃ السلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا سندي يا مرشدي يا مولاي يا جد الحسن والحسين ਇੱਕ ਮੈਨਾ ਹਮ ਕੁਲ ਪਿੰਨੇ ਹਨ ਠਰਕੇ ਇੱਕ ਮੈਨਾ ਹਮ ਕੁਲ ਪਿੰਨੇ ਹਨ ਲਗ ਪਾਲ ਦੀ ਜਾਵਤ ਪਿਲਦੇ ਹਨ ਕੋਈ ਸਰ ਨੀਵਾ ਹਾ ਪਿੰਨਦਾ ਕੋਈ ਨਾਲ ਨਿਗਾਵਤ ਪਿੰਨਦੇ ਹਨ ਕੋਈ ਨੁਸਕੀਆਂ ਭਰ ਭਰ ਹਾ ਪਿੰਨਦਾ ਕੋਈ ਝਿੜ ਝਿੜ ਸਾਵਦ ਪਿੰਨਦੇ ਹਨ ਉਹ ਦਰਦਾ ਸ਼ੋਕਤ ਕਿਆ ਪੁੱਛਦੀ ਹਨ ਵਕਤ ਦੇ ਸਾਵਦ ਪਿੰਨਦੇ ਹਨ ਦਰ ਦਰ ਤੇ ਤਵਜੋਹੇ ਦਰ ਦਰ ਤੇ ਦਰ ਦਰ ਤੇ ਦਰਦ ਦਾ ਦਾਰੂ ਨਾ ਮੰਗ ਧੁਰ ਧੁਰ ਥੀ ਸੀ ਪਿੱਛੇ ਕਿਨਵੇ ਸੇ ਫੱਟ ਦੇਖ ਕੇ ਮਿਰਚਾ ਪੁਰਕ ਦੇ ਸਿਰ ਬੇਦਰਦ ਜ਼ਮਾਨੇ ਜਿਨਵੇ ਸੇ ਇਹ ਦਰਦ ਪਕੜ ਸੀ ਆਖਰ ਵਿੱਚ ਜੇ ਤਾਸੀਰ ਬਿਲਾਲੀ ਘਿਨਵੇ ਸੇ ਹਰ ਫੱਟ ਫੁੱਲ ਬਣਵੇ ਸੀ ਅਮਜਦ ਜੇ ਦਰਦ ਨਬੀ ਦਾ ਪਿੰਨਵੇ ਸੇ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਨਾਰੇ ਰਸਾਲਾ ਨਾਰੇ ਖਿਲਾਫਤ ਨਾਰੇ ਹੈਦਰੀ
نہایت ہی واجب الاحترام سامعین عزیز وقار زینت محفل برکت محفل برادر طریقت فخر العلماء سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا قاری صغیر احمد باروی صاحب دامت برکاتم العالیہ اور جملہ حضور دے سنا خان جملہ الشاکان مصطفیٰ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. وقت بھی بہو قلیل ہے کچھ تھوڑے نال گالی کرنی بھی ہیں کیونکہ محبت نال انہاں سروت ہے میں محبت نال کچھ بولنے تو سب محبت نال آلاونے بھی کچھ نہیں فرماونا سبحان اللہ اچھا آنکھیں بیٹھا گال سمجھ آوے تو سبحان اللہ آخنی ہے نہ آوے سبحان اللہ کرنی ہے انا للہ و انا الیہ راجعون سارے پکے ہوئے ہیں او پڑھ تے شوق نہیں بھائی چلو کچھ الے سو بیٹھو پتہ لگ سی کہ جینے بیٹھے بھی بھائی عبدالحمید صاحب نے بہو سختی دے نال آرڈر کیتا کہ ضرور آونے ضرور آونے اگر نہ آئے تو ول سا کو جان دے وے تے میں ڈر گئی ہوں کہ جی مولوی صاحب گیا نا گاں گھن کے جڑ دے کونو او جٹا کا میرا ڈانگ تیل پیتی کھڑے توجہ ہے سبحان اللہ چلو توجہ کر بہت سبحان اللہ ان جملے تے نہ کھوجو ول مولوی صاحب کئی دیواراں گزرتے جٹ پہنچ گیا سی مری میری ماں مر گئی ہے جنازہ پڑھاؤ مولوی صاحب ہی ہو جی جواب دیتا میں چاہنا کہ بھائی عبدالحمید صاحب گل کو اسا جو سڈن ہویا کہ مولوی صاحب میں میرے کو ٹائم کہ میں نہیں آ سکدا ہی خاطر حاضری دیتی ہے تو سب محبت نال بس سبحان اللہ چاک سو بیٹھے سونے نبی دے ولادت با سعادت دی خوشی دے اندر اے محفل منعقد کی دی گئی ہے میں مختصر وقت دے جا اپنی حاضری پیش کرے سا کہ ہر دور ہر نبی نے سونے نبی دی آمد دا جشن منائے سونے نبی دی آمد دی خوشخبری سنوائی ہے کیونکہ ایک ہوندی ہے خوشخبری بھائی ہوندی ہے خوشی خوشخبری عمر تک ہوندی ہے جگہ تک چیز آوے نہ آمن والی ہوئے پہلے اعلان کی دی ویندن پینا فلیکس لائے ویندن دیواراں دے چاکن کی دی ویندی ہے کہ اہل علاقہ کے لیے خوشخبری ہون تہاں کو ملتان شریف ونجن دی لوڑ کہنی ملتانی سون حلوا فلان تاریخ کو تواری انڈے بننے والے دے مل گئے سے توجہ ہے یہ کیا ہوتی خوشخبری میں بھائی چیز انا گن ہو سکتے کو چڑ پو گیا میں اپنی رضا دا نا گن اپنے سبحان اللہ تو سوچا ہو فلاں طریق کو سون الوا بننے والے دے اگے دے آوے سی خوشخبری دا اعلان تے جڈا چیز آوے پہلی وار ول کیا ہوندے ہوندا افتتاح دے موقع کیا کرن دن خوشی دا اظہار کرن دن لڈو تقسیم کرن دے گا پکاون جو ہی پھڑ سکدے بندہ ہے بوتلا پلاون اون دے اندر کئی قسم دے مہمان ہوندن کوئی اے جے مہمان ہوندن جنہاں کو آلا پروٹوکول دتا ویندے کھانے کھویں دن لڈو کھویں دن سون حلوا انہاں نال لے چھویں توجہ ہے کوئی اے جے ہوندن جنہاں کو تھئی تھوڑا جیا مل ویندے وال بھی خوش تھے ودم تلو یار سارے اپ علاقے وچ چیز آ گئی ہے اتو مول گھن تے خاص ہوں کوئی اوتر اے جے وی ہوندن جنہاں کو مل نہیں ویندے والی بتھار سدے ودے ہوندے کھان دے وی ہن ہے سب دا ملے ہی کہنا کئی اے جے ہوندن جنہاں کو ملدا کنے چلو انہاں دا حق بندے بتھار سجاویں سنیت کو مبارک ہوئے اللہ دے نبی جس ویلے ای دنیا دے اندر قدم رنجا نہیں فرمایا ہر نبی نے خوشخبری دا اعلان سنوائے جڑا سیدی آمد تھی یہ ہر بندے نے خوشی دا اظہار کیتے جے کو ملے خوشی دا اظہار کیتے دی ملیا سارے کو ہے حضور دا صدقہ سارے کو جو کچھ ملے جو کچھ مل چکے جو کچھ قیامت تک مل سی حضور دا صدقہ توجہ ہے بلکہ بانی دانلوم دیوبند قاسم نوتوی نے اپنی کتاب تحذیر الناس وچ لکھے آدھے جے کچھ جڑی چیز مل دیئے جے ہی نعمت مل دیئے پہلے اللہ تعالیٰ اپنے یار دے ہاتھ تے رکھے دے اور یار دے ہاتھ تو اللہ باقی خود عطا فرمے یہ عقیدہ میرے امام اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ فرما گئے آفرمے اللہ و رب العرش اللہ و رب العرش جس کو جو ملا ان سے ملا بٹتی ہے کونین میں
نعمت رسول اللہ کی سبحان اللہ ایمان والے میں قربان جاواں حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی امت دے سامنے جس خوشخبری دا اظہار کیتے تیرے میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام وہ خوشخبری اپنے غلام کو دسے دے بیٹھے مشکا شریف جلد گرو جی صفحہ نمبر 513 دے سونی دے من موری حدیث پاک موجود حضرت ارباد بن ساریہ رضی اللہ تعالیٰ نو فرمے دن حضرت ارباد بن ساریہ دے نال حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ نو ناوی حدیث پاک روایت کی دیئے مسند امام محمد حنبل دے اندر الفاظ موجود ہیں حضرت امامہ فرمے دن فرمایا سأخبرکم بأول امری دعوت ابراہیم وبشارت عیسیٰ اور یا امی الذی رات ہی نہ وضعتنی وقد خرج لها نور اضاء لها منہ قصور شاہ سبحان اللہ سنے فرمایا میرے صحابہ میں تو کو اپنے پہلے امر دی خوشخبری دینا سنو میں ابراہیم علیہ السلام دی دعا دی مراد بڑھ کے آیا انہاں جس نے بیت اللہ شریف تعمیر کی تے حضرت عیسیٰ حضرت ابراہیم علیہ السلام تے حضرت اسماعیل علیہ السلام دوہے پیو پتراں نے رب دی بارگاہ وچ کعبہ تعمیر کرن دے بعد مزدوری طلب کی دی ہے دعا دے ہتھ جا دین عرض کہیں دین اللہ نے قرآن دی زینت بنا چھڑے ہر میں ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم سبحان اللہ ساری اولاد وچ عظمت والا رسول بھی اے دیا رسول ہوئے جڑے تیرے آیاتاں دی تلاوت کرے لوگوں کو کتاب و حکمت دی تعلیم دے وے لوگوں کو پاک کرے یا اللہ اے دیا شان والا رسول سکو عطا فرمائے نبی سی فرمائے در ابراہیم علیہ السلام نے دعا منگی ہے اللہ نے انہوں نے دعا کو اے دیا قبول فرمائے میں محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات کو اللہ نے انہوں نے دعا دی مراد بنا کے والفرما وبشارت عیسیٰ حضرت عیسیٰ علیہ السلام دی بشارت بن کے آیا کہ جس ویلے حضرت عیسیٰ علیہ السلام اپنی امت کو اکٹھا فرمائے نے انہاں لوگوں اج تو اپو میں اپنی شان نہیں سنیندا کوئی پیغام نہیں سنیندا اج تو اپو آون والے رسول دی خوش خبری سنیندا اللہ نے وہ قرآن جو بیان فرمائے انا ومبشرا برسول یأتی من بعدی اسمہ احمد فرمائے تو عظمت والے رسول دی خوشخبری سنے نا جڑا میرے بعد آسی جنا نام نامی اسم گرامی احمد ہو سی انجیل بدنباس آج بھی حوالہ موجود ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام توجہ ہوئے حضرت عیسیٰ علیہ السلام توجہ فرما دو سب حضرت عیسیٰ علیہ السلام اپنی امت کو اکٹھا کر کے فرمائیں دے لوگوں او آمد رسول دی مزید شان میں سانا اللہ و محبوب کو کتنا مقام رسول امتی آدھر حضور ارشاد فرماؤ ایمان والے حضرت عیسیٰ علیہ السلام فرمائیں دے لوگوں او آمد والے رسول دا اتنا مقام ہو سے اتنا شان ہو سی اجن او سوہ نبی پنگھورے دی اندر ہو سی چاند محبوب کو لوریا سنے سی او سوہ نبی دے نال مٹھا مٹھا گال ہی کرے سی او سوہ نبی چاند کو اپنی مٹھی وچ قابو کر گھن سی جڑے انگل ہلے سی چاند وی اڑے جھکوے سی سبحان اللہ میرے امام اعلی حضرت تاجدار بریلوی رضی اللہ تعالی عنہ تئی بول بن فرمیندے نے چاند جھک جاتا جدھر اگلی اٹھاتے مہد میں اچھا اچھا سبحان اللہ چاند جھک جاتا
ਦਾ ਫਾਸਲਾ ਤਵੱਜੋ ਹੈ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ ਜਿਹੜਾ ਨਬੀ ਬਚਪਨ ਵਿੱਚ ਜਿੰਨਾ ਸੁਣਦੇ ਇਤਨੀ ਤਾਕਤ ਰੱਖੇਂਦੇ 2,40,000 ਮੀਲ ਦੇ ਫਾਸਲੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਹਜ਼ੂਰ ਸੁਣਦੇ ਵੀ ਹਨ ਆਵਾਜ਼ ਪੁੱਛਦੇ ਵੀ ਹਨ ਕੁਰਬਾਨ ਵੰਜਾ ਉਹਨਾਂ ਦੇ ਲਾਲ ਦੀ ਸ਼ਾਨ ਤੋਂ ਜਿਹੜਾ ਨਬੀ ਬਚਪਨ ਵਿੱਚ ਜਿੰਨਾ ਸੁਣ ਸਕਦੇ ਉਹ ਗੁੰਬਦ ਖਜ਼ਰਾ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੇ ਉਲਾਮਾ ਦਾ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਵੀ ਸੁਣ ਸਕਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ حضرت عباس بن عبد المطلب رضی اللہ تعالی عنہ عنہما نبی سی نے چاچا نے ایمان قبول کیتے نے الہاوی الفتاوا دے اندر علامہ جلال الدین سیوطی رحمتہ اللہ علیہ حدیث پاک کو نقل کیتے نبی سی نے بار بار عرض کرن سونا ایک سوال ہے پوچھتا دسے سو سبحان اللہ نبی سی فرمانے چاچا پوچھی تا کوئی کم ہی کہ نہیں جو پوچھے محمد کو جواب دے سا سونا بچپن دا واقعہ ہے حضور سنو پوچھ سونا تو سب بچپن دے پنگوڑے وچ ہوندے آوے ਮੈਂ ਆਪਣੇ ਅੱਖੀ ਨਾਲ ਲੈ ਦਾਂ ਤੁਸਾਂ ਅੰਗਲ ਚੇਂਦੇ ਆਵੇ ਜਿਹਦੇ ਅੰਗਲ ਵੇਦੀ ਹੈ ਚਾਦਰੋ ਨਹੀਂ ਠੋਕੋ ਕਿਆ ਰਾਜ ਹਾ ਨਬੀ ਸੀ ਮੁਸਕ ਫਰਮਾ ਚਾਚਾ ਤੇ ਕੋ ਇਹ ਗਾਲ ਵੀ ਦੱਸੇ ਨਾ ਇਹ ਤੂੰ ਵੱਧ ਕੇ ਵੀ ਹੈਰਾਨ ਕੋਲ ਤੇ ਕੋ ਗਾਲ ਸੁਣਵੇ ਨਾ ਸੋਣਾ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਓ ਫਰਮਾ ਚਾਚਾ ਇਹ ਤਾਂ ਮੈਂ ਪੰਘੂੜੇ ਵਿੱਚ ਹਾਮੀ ਮੇ ਕੋ ਅੰਮਾ ਬਥਨੇ ਵਿੱਚ ਜਿਸ ਵੇਲੇ ਬੱਧ ਕੇ ਰੱਖੇਂਦੀ ਹੈ ਮੇ ਕੋ ਥੋੜੀ ਤਕਲੀਫ ਮਹਿਸੂਸ ਦਿੰਦੀ ਹੈ ਮੈਂ ਰੋਵਣ ਪਾਉਂਦਾ ਹਾਂ ਅੱਲਾ ਫਰਮੈਂਦਾ ਚਾਂਦਨਾ ਚਾਂਦਨਾ ਮੇਰਾ ਚਾਂਦਰ ਰੋਵੇ ਨਾ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਕੋ ਮਿੱਠਾ ਮਿੱਠਾ ਲੋਰਾ ਸੁਣੋ ਮੇਰੇ ਯਾਰ ਦਾ ਦਿਲ ਬਹਿਲਾਓ ਮੇਰੇ ਯਾਰ ਕੋ ਖੁਸ਼ ਕਰ ਮੇਰੇ ਯਾਰ ਕੋ ਰੋਣ ਨਾ ਦੇਵੀ ਚਾਚਾ ਚੰਦ ਮੇਰੇ ਨਾਲ ਲਵੇਂਦਾ ਹਾਂ ਮੈਂ ਚੰਦ ਨਾਲ ਲੈਣਾ ਹਮ ਮੈਂ ਚੰਦ ਕੋ ਆਪਣੀ ਮੁੱਠੀ ਵਿੱਚ ਕਾਬੂ ਕਰ ਗਿਆ ਹਾਂ ਜਿਹਦੇ ਅੰਗਲ ਚਲੇ ਨਾ ਹਮ ਚਾਲੂ ਨਹੀਂ ਠੋਕਵੇਂਦਾ ਹਾਂ ਚੰਦਰ ਮੇਰਾ ਖਿਡੋਣਾ ਬਣ ਗਿਆ ਹਾਂ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਜੋ ਨੂਰ ਹਮ ਰੱਬ ਨੇ ਮੇਰਾ ਖਿਡੋਣਾ ਵੀ ਨੂਰ ਹੀ ਬਣਾ ਛੋੜੇ ਚਾਚਾ ਈ ਤੂੰ ਵੱਧ ਕੇ ਹੈਰਾਨ ਕੌਣ ਗਾਲ ਸੁਣ ਜੀ ਸੋਣਾ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾ ਚਾਚਾ ਅਜਰ ਮੈਂ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਕਦਮ ਰੰਜਾ ਨਾ ਫਰਮਾਇਆ ਆਪਣੀ ਅੰਮਾ ਦੇ ਪੇਟ ਮੁਬਾਰਕ ਵਿੱਚ ਹਮ ਤਵੱਜੋ ਲੋਹੇ ਮਹਿਫੂਜ਼ ਦੇ ਜਿਹੜੀ ਕਲਮ ਚੱਲਦੀ ਹੈ ਕਲਮ ਦੇ ਚੱਲਣ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜੀ ਆਵਾਜ਼ ਤੇ ਚਿੜਚਿੜਾਹਟ ਪੈਦਾ ਥੀਂਦੀ ਹੈ ਉਹ ਆਵਾਜ਼ ਕੋ ਮੈਂ ਆਪਣੀ ਅੰਮਾ ਦੇ ਪੇਟ ਮੁਬਾਰਕ ਚ ਸੁਣਦਾ ਇਹ ਮੁੱਲਾਂ ਦੀ ਮਤ ਨਹੀਂ ਮਰੀਜ਼ਗੀ ਜਿਹੜਾ ਦੇ ਨਬੀ ਨਹੀਂ ਸੁਣਦਾ ਜਿਹੜਾ ਨਬੀ ਆਪਣੀ ਅੰਮਾ ਦੇ ਪੇਟ ਮੁਬਾਰਕ ਦੇ ਅੰਦਰ ਲੋਹੇ ਮਹਿਫੂਜ਼ ਦੇ ਕਲਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਸੁਣ ਸਕਦੇ ਉਹ ਨਬੀ ਗੁੰਬਦ ਖਜ਼ਰਾ ਵਿੱਚ ਆਸ਼ਕਾਂ ਦਾ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਹੀ ਸੁਣ ਸਕਦੇ ਪਹਾੜੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਹਜ਼ੂਰ ਵੀ ਇਸ਼ਾਰਾ ਜੋ ਕਰੇ ਸੰਨਾ ਚੰਦ ਦਾ ਕਰੇ ਜਾ ਚਿਰ ਵੇਸੀ ਚੰਦ ਹਜ਼ੂਰ ਦੇ ਕਦਮਾਂ ਜਾ ਤੇ ਬੋਸੇ ਖਿਲਸੇ ਇਮਾਨ ਵਾਲੇ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਪੈਰਾਂ ਮੁਬਾਰਕ ਨਾਲ ਜਿਹੜੀ ਨਾਲੇਨ ਮਾਸੂਮ ਥਈਏ ਉਹਦਾ ਇਤਨਾ ਮਕਾਮ ਹੈ ਮੈਂ ਈਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਅੱਲਾ ਦਾ ਪਿਆਰਾ ਨਬੀ ਆ ਮੁਰਦਾ ਕੋ ਜ਼ਿੰਦਾ ਕਰੇ ਨਾ ਮਾਦਰਜ਼ਾ ਦੰਧਾ ਕੋ ਅੱਖਾਂ ਨੇ ਨਾ ਬਿਮਾਰਾ ਕੋ ਸਿਹਤ ਯਾਬ ਕਰੇ ਨਾ ਤਾ ਕੋ ਗੈਬ ਜਾ ਖਬਰਾਂ ਦੇ ਨਾ ਉਹ ਨਬੀਕੁਮ ਬਿਮਾ ਤਾਕੁਲੂਨ ਵਮਾ ਤਦਖਿਰੂਨ ਫੀ ਬਯੂਤਿਕੁਮ ਜੋ ਕੁਝ ਖਾ ਕੇ ਆਂਦੇ ਨੇ ਉਹ ਵੀ ਦੱਸਾ ਸਕਦਾ ਜੋ ਘਰਾਂ ਵਿੱਚ ਲੁਕਾ ਕੇ ਆਂਦੇ ਨੇ ਉਹ ਵੀ ਦੱਸਾ ਸਕਦਾ ਸ਼ਾਨ ਰੱਖਣ ਦੇ ਬਾਵਜੂਦ ਵੀ ਮਹਿਲਾ ਰੁਪਿਆ ਕਰੇ ਨਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਇਤਨੀ ਸ਼ਾਨ ਉਸੇ ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਦੀ ਨਾਲੈਨ ਮੁਬਾਰਕ ਦੇ ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਨਾਲੈਨ ਮੁਬਾਰਕ ਦਾ ਇਤਨਾ ਸ਼ਾਨ ਹੈ ਮੈਂ ਈਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਅਗਰ ਉਹ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਦੌਰ ਪਾ ਗਈ ਨਾ ਹਜ਼ੂਰ ਦੀ ਨਾਲੈਨ ਮੁਬਾਰਕ ਦੇ ਤਸਮੀ ਖੋਲਣਾ ਮੇਰੇ ਕੋਲ ਨਸੀਬ ਥੀ ਵੰਜਣ ਮੈਂ ਆਪਣੇ ਆਪ ਤੇ ਫਖਰ ਕਰੇ ਸਾਂ لیکن آخر جملہ فرماتے تڑپا نہیں تیرے عاشقا اوچا ہو سبحان اللہ ਮੈਂ ਲੋਗੋ ਮੈਂ ਕਿੱਥਾਂ ਹਜ਼ੂਰ ਦੀ ਨਾਲੈਨ ਕਿੱਥਾਂ ਮੈਂ ਲੈਕ ਕਹਿਣੀ ਕਿ ਹਜ਼ੂਰ ਦੀ ਨਾਲੈਨ ਦੇ ਤਸਮੇ ਖੋਲਾ
پاش کو علما کیوں نہ آپ استغاثہ حسنائیں دے نانا زہرا تے بابا دی بارگاہ وچ پیش بھی کرنا یا رسول اللہ سیاں دلہ دے چما نہ لے لکھنی پر مت نہ لے چمر دے لکھنی بھی اکو عرش چمے اکو فرش چمے میرے لب بے کار لکھنی بھی تیرا شیخ حضور ضرور ہمیں بیا کفر دوست دا شیخ نمی آزاد بے شک توڑے لیکھ نمی سیاں توڑے نا چمدانا لیکھ نمی دادی قسم جڑا بندہ حضور دا نا چمدے اگر پہلے نا لائک ہوئے